De Belgique, de ce que j'ai vu, de ce que j'ai vu en tant que Français marocain résident à l'étranger et plus particulièrement en France. Donc j'ai assisté à la Fantasia à Bruxelles. J'y étais des 3 jours. Donc j'avais remarqué qu'il y avait une discorde au niveau des cavaliers qui sont venus participer à ce festival. Et je me posais des questions. Donc il y avait Monsieur Abdelaneji qui était la seule personne donc responsable et la seule personne qui n'a pas voulu nous dire bonjour. Donc j'ai pas compris ce qui s'est passé, j'ai cherché à comprendre. Donc de fil en aiguille, je me suis rendu compte que les gens n'étaient pas contents, les cavaliers n'étaient pas contents, ils n'étaient pas satisfaits de leur accueil et des prestations qui devaient être mises à leur disposition au niveau alimentation, au niveau logement, ça n'allait pas. Et puis de fil en aiguille, les cavaliers ont décidé de faire grève et de ne plus monter avec cette personne-là tant qu'ils n'étaient pas, satisfaits par rapport à leur demande. C'est-à-dire un logement décent, se retrouver dans de bonnes conditions et de bonnes situations pour monter à cheval. Après ceci, les chevaux, donc nous organisons notre Fantasia sur la ville de Mantes-la-Jolie, donc ce week-end du 1er au 3 juillet. Et puis, lorsqu'ils ont fini leur Fantasia sur Bruxelles, on avait l'accord du transporteur des haras du Maroc, comme quoi on avait les autorisations pour que les chevaux fassent transit à Mantes-la-Jolie. Les chevaux de Bruxelles fassent transit à Mantes-la-Jolie. Donc je me suis déplacé à Bruxelles, j'ai ramené les chevaux, certains chevaux, ainsi que leurs fusils à poudre, donc qui ne sont pas des armes, comme a été dit par Monsieur Nagy. Donc on n'a pas volé de chevaux, on n'a pas fait passer des armes de la Belgique à la France. Parce que moi-même j'ai été convoqué par le commandant de la police de Mantes-la-Jolie qui m'a expliqué que M. Nagy a été voir les services de police de Bruxelles, comme quoi qu'on avait volé des chevaux et des armes. Donc de par là, le commandant de police de Mantes-la-Jolie a estimé qu'il n'y avait aucune infraction, que tout était en ordre, que tout était en règle. Et voilà, donc les cavaliers sont venus et ça se passe pour le mieux. En tout cas, on a passé un très beau festival avec beaucoup de compassion, beaucoup de conviction surtout, beaucoup de sérieux. Et aujourd'hui, on a le plaisir de rendre service et de faire plaisir à la ville de Mantes-la-Jolie, aux habitants de la ville de Mantes-la-Jolie et toute la France même. Il y a des gens qui sont venus de toute la France à participer à ce festival. Nous, par là, quelque part, on a été les sauveteurs de ce festival. De Bruxelles, l'échec de Bruxelles a été une réussite à Mantes-la-Jolie, on va dire, quelque part. Donc je suis fier aujourd'hui, comme vous allez le montrer aussi à nos téléspectateurs, que notre festival a été réussi et ça fait plaisir. فعلا وقع لهم مشاكل على ما شفت انا نقول اللي شفت ان الاخوان كانوا ناعسين في اماكن اللي هو يعني لاكاف كانت معاملات ملي جيت لهم لقيتهم ديجا تي كوموندي بلورنيش ما واعدهمش بداك الشيء اللي ما عطاهمش داك الشيء اللي واعدهم به. كانوا عارف واحد الكوان ان بو انسالوبر يعني ما كاين لا دوش لا والو. الشيء اللي خلق لي حتى انا واحد البتي مشكل ان الدراري تنعرفهم يعني الدراري ولاد البلاد ماشي اولاد البلاد فيهم كاع اللي علمني في الايام الاولى ديال الركوب من دوك الدراري فيهم اللي وراني قاد هادي ولا صوب هادي فيهم دراري ولاد الدرب فيهم بون شفت يعني الحاله ديالهم ما داروش ليهم واحد لا سورتي ما داروش ليهم واحد ما كايناش كما تنقولوا حنا مالي الخيل فيناش فين النفخه ما دارش لهم شويه ديال العنايه. اللي وقع انني انا كشخص هذوك الدراري طلبوا مني قال لي ودي واش ممكن نمشيو معاك لفرنسا باقي عندنا الفيزا نفوجوا شويه من باب الحنانه ومن باب انني ما غنخسر عليهم والو انا عندي الدار ديالي الحمد لله موجوده كبيره. قلت لهم مرحبا الدار عندي تهز 6 ولا 7 الناس حتى ل 8 الا بغيتو تنعسوا مزاحمين يعني 5 في البيت راه تهزكم حتى 15. فعلا جاو عندي شويه قرروا انهم يجيبوا حتى الخيل ديالهم معايا مالغري ان 6 الخيل كان عاطيهم لي عبد الرزاق بن عيسى كان عاطيهم لي انا وطلبهم عليه البلجيكي ولاو انهم غادي يدوزوا معاه واحد شويه ويجيو عندي انه رسميا كانوا جايين عندي باذن من مدير الحارسه الوطنيه. ملي هذوك الخيل كانوا جايين عندي حتى شي دراري
قال لي نجيبوا الخيل ديالنا يبقاو. انا عندي واحد الفيرما ديال واحد القوري صاحبي بقاو عنده ماشي مشكل. الشيء انه جاء ان ميساج دو لا بار دو لا بوليس، يعني جات رساله من عند البوليس ان هذاك السيد انا جاي ان هذاك السيد عبد الله الناجي صيفط ميساج، يعني دار اون بلانت من بلجيكا بان الخيل تسرقت وراها في مونت لا جولي. الشيء اللي جعل لنا البوليس اتصلوا بينا، جاو لعندنا، قال لك كاين ان فول دو شفو، ولكن احنا ورينا لي باسبور. ملي تنوريوه مثلا مثلا عزيز، ها الكارني فيه عزيز، ها عزيز ها وحده، مثلا كاين عبد الرزاق بن عيسى ها الخيل ديالو، ها مثلا ها هما الكارنيات، ها هما تيجبانوا في الكاميرا كلها، كاين عبد الرزاق ها الخيل ديالو، ها هو كاين مصطفى ها الخيل ها الكارني ديالو. والبوليس هنا تعرفوا ان الفيستيفال كاين دون 17 جور. دونك لا سكون ابل ان دينونسياسيون كالومنيوز، بالعربيه تنظن انها اتهام كاذب او بلاغ كاذب. حتى الكوموندون دو لا بوليس اللي تيعرفنا تيعرف الاورغانيزم ديالنا قال لنا لا فو دوفي لاتاكي. وانا والله العظيم باقي ما شفتوش، لان جا ميساج باننا حنا خونا الخيل ما تتخونش ديجا الخيل ما تتخونش في اي بلاد، لان الخيل عندها بيس. مازال الطوموبيلات تقدر تخونها وتقردها، اما الخيل كي غدير ليه تدي تذبحهم منو تدي تذبحو يشدوك، كي غادي تتخون هذا الخيل. والعود معروف. وقال لك خونا المكاحل، خونا ليه المكاحل، قال لك خونا ليه السروج، والسيد تيحط العود تيحط معاه سرجو. ومالغري هذا ان تحط لي على كتفي انني هذا الخيل غنولي انا نديها، خصني 15000 يورو باش نديها. وهذا الشيء كله في سبيل دوك الدراري الحمد لله. وفي نفس الوقت ما نكذبش ان صلحوا لي هذوك الدراري، هما منهم اللي باركين، صلحوا لي انهم عاونوني، انهم تبرعوا. ديك ال 15 يوم اللي بقاو هنا داروا لنا واحد الاشهار ما شاء الله، داروا معهم فيهم شي وحدين عروبيه، فيهم شي وحدين ولاد. يعني تعرف احسن حاجه عند كما تنقولوا لي ميغو الجاليه، هما يشوفوا العروبيه، تشوفوا الدراري بالجلالبهم تيخرجوا بالرزه الخيل. صدقنا تنخرجوا الخيل للسوق لو جور دي مارشي. كانوا شي وحدين جاو تدربوا من الجاليه، صدقوا مكونفيرمين مع هذوك الدراري، صدقوا علمهم توصلوا انهم يخرجوا البارود. يعني دار فيها الله خير في سبيل الوطن، في سبيل السياحه، في سبيل هذا التراث، دار فيها الله خير. واخا انا وزيدون كنت باغي نصير عليهم هذوك الدراري اللي كانوا باركين عندي في الدار، نهاك الله عمرت الثلاجه بواحد 100 يورو. من بعد ما بقيت درت شي حاجه ان الدرب كله تيهزهم، فرحانين بهم، لان تيقول لك ولد البلاد شوف السيد راه خارج بجلابته والرزه تيديروا العربيه، هذه يغديهم، هذه يعشيهم، هذه يديهم للباري. المهم انا انني نشطت ان دوك الدراري فرحوا، يعني تبرعوا، هم تبرعوا في اوروبا، اما هما كانوا جاوا لبلجيكا بقاو في هذاك لو سيت مسدود عليهم كي ان ايديفيس انسالوبر، كانوا غادي يرجعوا للطياره. يعني انا هذا هو اللي فرحت ان دوك الدراري ناشطين الحمد لله.